السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله الذي لم يزل عالما قديرا، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا، وبعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله تبارك وتعالى سكنت بشمار حمد وسنة بإسن بشمار درود وسلام برزاتي مقدس محمد يا ربي عليه الصلاة والسلام. كتاب الفتن درس تجاري باب نمبر باش اسبرناز. امام بخاری فرما رحمه الله باب من کریح عن یکثر سواد الفتن والظلم. ام انسانن فتن پرورت بی ظالم لکن ہنز جماعت ات بڑانس یا عمل سمجھن مکروہ. ام انسانن ظالمن یا فتن پرورن ہنز جماعت ات دتن بڑاو دنس یا عمل سمجھن مکروہ. اتھ بارس مز باب حدیث پرو أسۍ زانو پانے کہ صحابہ کوتاہ أسۍ اتھ چیزس زانا مکروہ، بلکہ مکروہ تحریمی یُس زن حرامس کُن نوان چھُ انسان سٕنز. اور رب العالمینن کیاہ آیت کٔر نٲزل تِمن متعلقن یِم زن مشرکن سۭتۍ ٲسۍ آسان اور تِم ٲسۍ مشرکن ہٕنٛز جماعت اتھ دِوان بڑاوا کٔمِس خِلاف؟ نبی رحمتن خِلاف علیہ الصلاۃ والسلام. اور امہِ پتہٕ کرو أسۍ تجزیہ پنٕنٮ۪ن پانن پٮ۪ٹھ تہِ، أسۍ تہِ کِتھ پٲٹھۍ چھِ أزکِس دورس منٛز مُلوث یِمن چیٖزن منٛز حظ. بہرحال باب چھُ واضح یِم زن فتنہٕ پرور تہٕ بیٚیہِ ظٲلمن ہٕنٛز جماعت اتھ بڑاو دِنس یا عمل سمجھن مکروہ. تۄہہِ آسہِ یاد کہِ حدیث چھُ واضح کہِ نبی رحمتُ فرمو علیہ الصلاۃ والسلامُ کہِ من کان مع قوم راضیا بحالهم فهو منهم. یُس انسان یتھ قومس سۭتۍ رٲضۍ گوٚو تِہنٛدِس حالس پٮ۪ٹھ، فهو منهم وہ انہی میں سے ہیں. صالحین کانوا او فاسقین، چاہے یَتھ قومہٕ سۭتۍ سُہ چھُ تِم آسَن صالحین یا آسَن فاسقین. اِنسان یَتھ قومَس سۭتۍ چھُ یِہنٛدِس حالَس پٮ۪ٹھ سُہ رٲضۍ چھُ، چاہے تِم صالحین آسَن تیٚلہِ چھُ یہِ اِنسان تہِ صالحینو أنٛدرٕ، اگر تِم فاسق چھِ تِم چھِ رٲضۍ تِمن فاسقن ہِنٛز عملہِ پٮ۪ٹھ یِہنٛدِس حالَس پٮ۪ٹھ، تیٚلہِ چھِ تِم تِموٕے أنٛدرٕ حظ. ہُم شُراکا، تِم چھِ شریٖک تِمن سۭتۍ، فِل اجرِ اجرس منٛز. اول وِزرِ، وِزُر گوٚو بوج، یُس بوج تِم تُلان چھِ نَکھن پٮ۪ٹھ تَتھ سۭتۍ چھِ تِم رٲضۍ حظ. اور حدیث چھُ امام بخاری فرماوان حدثنا عبداللہ ابن زید عبداللہ ابن یزید. یہِ حدیث کوٚر بیان أسۍ سٕنٛدِ اُستادن یِمن ناو چھُ عبداللہ ابن یزید، یِم زَن مکٕکۍ بٔڑۍ بار عالم الحدیٖث ٲسۍ. تِم فرماوان حدثنا حیوتُن، یہِ حدیث کوٚر بیان اَسہِ حیوتُ ابن شری المصری، یِم زَن مصرٕکۍ روزن وٲلۍ ٲسۍ. وغیرہُ، عبداللہ ابن یزید چھِ وَنان اَکھ کوٚر یہِ حدیث بیان حیواہَن، بیٚیہِ کوٚر باقیو یہِ حدیث بیان. یہِ ناو چھُ آمُت مُبہم تھاونہٕ، مگر کیٛاہ علماء چھِ وَنان، کیٛاہ محدثیٖن چھِ وَنان، یہِ ہسا اوس لیس ییٚمِس یہِ حدیث آبے بیان کَرنہٕ. قالا، یِم دۄنوَے چھِ وَنان، یعنی حیوہ تہٕ بیٚیہِ غیرُہ، بیٚیہِ بیٛاکھ نفر، بیٛاکھ محدث چھُ وَنان حدثنا ابوالاسود، یہِ حدیث کوٚر بیان اَسہِ ابوالاسود صٲبن، یِمن ناو اوس محمد ابن عبدالرحمن المدنی. یِتھ پٲٹھۍ حیوہن چھُ بوٗزمُت ابوالاسودس نِش، یِتھے پٲٹھۍ چھِ لیس تہِ وَنان، وقال لیس، لیس چھُ وَنان رحیمہ اللہ یعنی لیس ابن سعید المصری. تِم چھِ وَنان ان ابوالاسود کہِ مےٚ تہِ بوٗز یہِ ابوالاسودس چھِن،
أبو الأسود فرمامان، يعني أبو الأسود محمد بن عبد الرحمن المدني. تمشي فرمامان، قال كتي على أهل المدينة بعثٌ. أهل المدينة أخ لشكر أو طيار كرنا. فقط تبت فيه ميون ناو تأطامز لخنا. أهل المدينة أخ لشكر أو طيار كرنا شامس پر چڑھائي كرنا خطر. يزن أبلا بن زبير سمز دورس مزغو biz Audi Khilafat'ız Muzgovi. Yani Ehl-i Şam'ı sit av cankarını. Onun üstüne mera nam likha gaya. Falakitu ikrama. Obul Asvad vana basa samkuz ikrimas. Fa akhbartuhu or mevonti man ki mevon nav a lekhna a cankas mızın. Fa nahani ashadda nahi summa kal. تمو رکوز بو شدید ترین رکاوٹ یعنی تمو رکوز بو امنیشن تو پم تما گس اف مو شامل ثم قال تم بت فرموم اخبرانی ابن عباس میں سو بوز ابن عباس نش تو شو اکریما تو شو یعنی صحابی مگر امس کو تھوت چھ ابن عباس چھ ونا امس کم سز روایت میں سو بوز ابن عباس فرمو رضی اللہ عنہ ان اناس من المسلمین کہ ابن عباس فرماوان کیا لوک مسلمانو اندر کانو مع المشرکین امزن مشرکن سید روزان غیس یکثرون سواد المشرکین تیمو ایس بنا وجہ کی تینی سیدس اس تعداد گسان زیادہ مشرکین علی رسول اللہ علیہ الصلوۃ والسلام نبی پاکن خلاف علیہ الصلوۃ والسلام سمجھے ما یعنی ابن عباس شمانان اکریما چکران بیان أبو الأسود اس كي تما غستا جنگس مز كي اگر چون نا لکھنو تي آمد چتي كيس كي ابن عباس چ فرماوا كي كه لوك مسلمانو اندر كانو مع المشركين يمزن مشركن سي روزان اس يكسرون سواد المشركين تيمز بنا وجه كي تين سوت اس بڑان جماعت مشركن ہنس على رسول الله صلى الله عليه وسلم كمن خلاف نبي رحمت خلاف عليه الصلاه والسلام فيعطي السهم فيرمى به فيصيب احدهم فيقتله او يضربه فيقتله تكيس كي يل تير او سيوان سوس هو سوس كشي مسلمان اس لگا يمزن مشرکن سي روزان اس يا تمنوس تير يما ها تمنوس يما تلوار دب او تمس مران تمستنز احت پر قرب العالمين ايت نازل سورة النساء آيات 97 إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم بشك تم لوك یمن فرشت ات حالت مز روح کرا قبض کہ تم اس پنن جانن پٹھ ظلم کرن ول ایس کیا ظلم اس اجد ظلم یہ کہ یم مسلمانو یم زن مشرکن سے روزان اس یمن پٹھ غالب اس مشرک یم اس نے ہجرت کرمز کیا طاقت آسن باوجود اگو طاقت نہ آسن اس یا یم کن صحیح تہ کہین اگر تمن سے گسن جہاد یعنی مشرکن سے مگر تت چھ مسلمان تہ روزان اگر تمن تہ تیر لگہ نس تمو صحیح کرمز کہ تم کرن ہجرت اگر تمن طاقت اس تمو اس تول ہجرت کرمز کہین اور اس عاجز شو اس کے لیے یہ نہیں ہے دوزہ کات نوٹ کرتنس یعنی نہ کر تمو صحیح نس تمن تڑپ ہجرت کرنچ کہ تم تراہن یہ شرک جائے نمبر زہ نہ اس تم اگر تمن طاقت تہ اس تم اس نے تول تہ کرن ہجرت کہین اگر ات حالت مز مرن اگر مشرکن سے جہاد گس روفر ان الذين توفاهم الملائكه بے شک تم لوک یمن فرشت چھ ات حالت مز روح کران قبض کہ تم اس پنن پان پر ظلم کرن ول ظالمی انفسہم ایش اسی حدیث اس گو ظالمن اس حمایت کرن فتنہ پرور لوکن اس حمایت کرن یا مشرکن اس حمایت کرن اس آسنا ونا اس کی ولسا اگر ون مسجد کنی تم ہسا اہل سننا حقیقت یا یم اہل الحدیث تم ہسا چھڑن اگر یم اتی پنن معاملات تران شرک تران وغیرہ وغیرہ ات چھڑن نہ چیز اگر کان بدت تران ات چھڑن نہ اگر ون چھڑان یمن کیا ونان یم ہسا فتنہ پرور لوک سمجھ میں کتھ بات تو دو ٹوک ہیں
Ya çu hak ya çu batıl. Bayna manzil ayetayın çün ki hina san. Çatı yıkız. Bir bar alim. Talibur Rahman sıb. Yemiz diyeyim agiz nafrakçı samkhan. Sen nafrakçı vana timan ki yüzden ahlu sunna masun asan ki. Suvanan timan ki istiman karan bad us ikran tuman chuke aiye aap hamare paas baithiye hum aapko haq pe samajhte hain ka samjhiye us talibur rahman us suvanan us hum aapko haq pe samajhte hain magar talibur rahman kya mazbooti us wapas wana halanki em kare ikram mein samajh magar talibur rahman suvanan us hum aapko batil pe samajhte hain isliye hum aapko hidayat ki daawat dene aaye hain Maçınız emel lukası peşin ki tiket aşın alim kez. Yıkımcı alimin hızız. Mağır taham timan hemayet tıkar onu kez. Tuğunu muhabbeti ta onu kez. Hadisimiz ki amutçu. Man ava muhadisen fe aleyhi la'natullahi vel melaiketi ve nasi ecmain. Yüzden bidatiye suç çıkaran muhabbet ya temiz sadan şu demişsiniz. Temiz himayet karan. Temiz bir lanet Rabbul Alemin sens ve malaikanız ve tamam lukanız. Aşçı lanay jigdi karın kiya. Tiki aşçı ki işin son domain kiya ki bakar hajar emi sit sod sod pani zabayin sit bu to ulama ka kaam hai. Magar taham miyon hal kiya kiz asunuz. Miyani sit gaksin de bada ulagun timon lukanim zan bideti cha asanız. Zan mushrik cha asanız. Fa alayhi lanatullah wal malaikati wal nasi ajmayin. برابر چھ اسم گستے دور اس مزنس جہاں پہ حق کہنے والے کو کہا جاتا ہے اچ متشدد اچ فتنہ پرور یہ تہمت چھ اسیز کیا یہ تہمت چھ سن اسلافن یم یم وز دمو حق چھ کہ چھ ونی مسن تمن ای کرن حالانکہ کشیر ہن بوڑ بار سون دائی مولانا انور شپیانی رحمہ اللہ İmizdi membaras pet kıt akviz darız dini. Teman av necaset tıran membaras petin. Or vanna av ki ye necaset kur kim? Çasuk kur malna anvar samur rahimahullah. Gu es pet ay tazlil karnız. Magar timru toti hak vanan or timu kırni hema et timun sit ki. Hangi timu is tizi mazid mazima davet. Magar kahtiz do tok vanan ki. Hak kya şudu batıl kya şudu. Beral. Fuzel ibn Ayyaz farmağı rahimahullah. Behtirin kavul. Farmağın ki La tajlis ma'a sahibi bid'ah. Masabiyah egiz bid'ati yesniş. Müslüm bid'ati vaziyya goy. Davet dizi çeymişsiniz. Magar daveti patti çüye panniz bittas patin barısu karbind. Emsi mutalik şu vana La tajlis ma'a sahibi bid'ah. Sen masa bir ekiz bidat yesniş. Magar gar şu lazım davet. La tajlis ma'a sahibi bid'ah. Yine sıkkınız bitti yesniş bir hak. Fe inni akhafu an tenzile aleyke la'na. İşu kazi ayaz vana panen şagirdin. Yine tuy bir hiu kaysi bitti yesnişin. Fe inni akhafu pas meşi khauf an tenzile aleyke la'na. Ki çepet gısını lanet barsın. Vani kaç amut ki sa narmao atıkımın sizden imzen bedeti işiniz. Dandı konuşun tülünüz. Mugu pan mokif şahun vaziyya. Or münafkin hin pörçün karun doğru ki palisi. Gara humisit gara yemisit. Ek rasi ko thamla hai zan silz vatçız. Or pan mokif şu vaziyya thavunuz. Ahla sunnamaz şuk. Aşı Kur'an-ı sunnat manan. Aşı ahadis manan. Ala fahmi sahaba yuhuş son manhajız. Gazi Ayaz şu mazid bana rahimahullah ki man ahabba sahiba bid'ah. Yemzen muhabbet tok nasi bid'at yasid. Davatız doğrantı. Yemzen muhabbet tok nasi bid'at yasid. Ahabat Allahu amalah. Allah talaştım sen sari amlı karan barbad.
ye muhabbat to kasi bidat ye sit temis rabul alamin sari amlı kara barbad wa akhraja nur al islam min qalbihi rabul alamin jo islamuk nur kadan temsindi dil mazamiz uske dil mein se islam ka nur jo hai wo nikala jata hai makkat awati askaro himayat is bada hoti hans tadad ya timan lab san sitan fawqiyat قاضي اياس مزيد فرماوان رحمه الله اس هكو كيت جت مع يهودي ونصراني هم يهودي کے ساتھ بھی کھا سکتے ہیں نصرانی کے ساتھ بھی ولا اكل مع مبتدئ انك بدت يصيد قاضي اياس وانا بشوس کرا پسند ان يكون بيني وبين صاحب بدعه حسن من حديد بس پسند کران کہ میں تو بھی ایک اس بتیس درمیان گس کس دیوار کھڑا ششترو دیوار کھڑا تاکہ میں نظر پہ نہیں امس کن کے یا امس گس میں پہ پن کے ہنس کیونکہ اس پہ ہمیشہ اللہ کا غضب ہوتا ہے اگر انسان جو گنر ہرمز مبتلا سوچتے میں پانس خسار مگر بدتی سن چھ اکھ میں پانس خسار بے چھ باقین لکن تہ خسار امس تنس أخري قول زانو تم بد کرو اس بیا اقریب جن حدیث اس قاضي اياز شوانا مزيد رحمه الله اذا علم الله من الرجل انه مبغض لصاحب بدعه جب اللہ جانتا ہے کہ حالانکہ اللہ تعالی تو سب کو جانتا ہے جب اللہ جانتا ہے کہ کوئی انسان ہے سو چھ بغض تھاوان اکس بدعت یس غفر له اللہ تعالی تم مغفرت کرانس یہ قرآن و سنت مزن سنت کے نصوص و مزن آمتی مستنبت کرن اقوال اس پیمیس رب العالمین جو زانا کہ فلن انسان جو بغض تھاوا بدتی اس سے غفر لہو اللہ اس کی مغفرت کرتا ہے ان قل عمل اگر تیمیس عمل آسن کلیل سمجھے میں کتی وانس گو لازمی ملزوم چھو نش ایسے مشرکن ہنز بدتین ہنز یا فتن پرور یا ظالمن ہنز جماعت اس بڑاو دین دیم چیز بے شو اسی یمن اشخاص سن سید شدید بغض تھاون یہ اس اجک سون موضوع باب اس یم کراہت کر مکرو سمجھن ظالمس یا فتن پرور لوکن ہنز جماعت اس بڑاو دینس یا عمل زنین یہ چھ مکرو اتھ متعلق باب ابو الاسود چھ ونان اکریمہ کہ میون ناو آو لیکھنہ اکس جنگس خطر اکریمہ چھ رکاواں امس اور ونان چھس کہ ابن عباس فرمان رضی اللہ تعالیٰ عنہ کہ لوک مسلمانوں اندر یم زن مشرکن سے روزان اس تمس بنا سبب تہندس جماعتس بڑاؤ دینس کمس خلاف نبی رحمتن خلاف علیہ الصلوۃ والسلام بس یل تیر چلان اس سہ اس لگان یمن انسانن یم گسان قتل ات پہ آیت نازل تم لوک یمن فرشتہ چھ ات حالتس من روح کران قبض کہ تم اس ظلم کران پنن پانن پٹ بالخصوص مراد امنش کی موس ہجرت کرمس کی سمجھ میں کتی وانس اور ونکن کس دورس مس تھاو یاد علماء چ فرما امنش مراد چ یت کہ اک انسان چھ سادان ہیلپ کران کمن اگو ہمسائے حقوق بیاگو امزن دینی حقوق چھس تامس چھ دوٹوک فیصلہ آسانس حرام چیز ووت گھر میلاد کن ناون پہ کہمی کس ناوس پہ باقی باقی ناون پہ رسم و رواج کن ناون پہ تک دو ٹوک ون کہ چیز ایکسپٹ کران کیونکہ یہ حلال و حرام کی بات ہے ربس چھ مگان رب دین عمل کرنک توفیق السلام علیکم.